السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں تساں نا میزبان معین خلیل، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ جس طرح کہ اج تساں کی ایک اگلی ویڈیو پہلے شیئر ہوئی چکی ہے، تساں تکی ہوسی ماشاءاللہ۔ ظاہر گل ہے، اساں ایک بالکل شارٹ جیا ولاگ بنایا سا کہ او اساں نے جڑے گھرے نی مصروفیات سیاں یا اساں جس جا جائی عید کیتی ہے، اس نے حوالے نال سی۔ تے ہن اساں جڑی مین، جڑی اساں نی اج نا مین عید نا مین جڑا ٹاپک سا، مین جڑی ساڑی ویڈیو سی، اساں اس طرف جائی رہے ہاں۔ اساں اج جائی رہے ہاں جی میرپور، جڑا پارک آ مشہور جیڑی کاس، آصفہ بھٹو پارک، اس دے علاوہ اور جتنی بھی فیمس پلیس ہے جڑے میرپور نے، اتھے جاساں۔ اس ٹائم اساں موجود ہاں پلاک پل۔ پلاک پل پر اس ٹائم تکی سکنے ہو کافی رش ہے ماشاءاللہ، کافی بندے اتھے بھی کھلتے، ظاہر گل انجوائمنٹ کرنے، اگے پیچھے جانے واسطے۔ انہاں اتھوں ظاہر گل اتھوں گزرنے تے اتھے بھی پھر پکچراں وغیرہ بنانے، ماشاءاللہ جی بڑا ہی خوبصورت ہے۔ اپر ایک نیو پارک بنتا وا، ادھر بھی جانا، کافی بندے گئے ہوئے۔ تے اساں تے ظاہر گل ہے، اساں نا ایک ٹارگٹ سا، اساں اتھے میرپور جانا، تے اساں ہن انشاءاللہ اس ساڑا سفر میرپور آلی سائیڈ گامزن آ، تے تساں بھی ساڑے نال رہنا، انجوائے کرنا انشاءاللہ جساں۔ تے ظاہر گل ہے، ہن رستے نا کوئی ویو نہیں ہونا، ویو ہوسی جائے اتھے، تے انشاءاللہ جان تساں کی میرپور جلی تے باقی ویو کراساں، تے ہن تساں ساڑی ویڈیو نال نال رہنا، تے جلو جی فیضان صاحب۔ جی ویورز، فائنلی اساں، جس طرح کہ شروع تھی دسیا سا کہ عید نے دو ولاگ ہوسن۔ پہلا ولاگ تے تساں تکی رہیا ہوسی ماشاءاللہ بڑا ہی مزیدار سا، کیونکہ او تھوڑا نکا جیا ولاگ سا۔ تے اس ٹائم اساں نال فیضان صاحب موجود ہے۔ فیضان صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے نال تساں کی بہت بہت عید نی مبارکاں ہون۔ خیر مبارک جناب، تساں کی مبارک ہے۔ سرکار میری، اس ٹائم اساں کیڑی جا پر موجود ہاں؟ یہ جیڑی کس، میرپور جیڑی کس۔ میرپور جیڑی کس۔ اتھے اچھنے نی وجہ کیا ہے؟ وجہ یہی ہے جی، ایک تاں عید دی جڑا انجوائمنٹ کرنے واسطے آئے ہاں اساں، تے دوا وجہ جڑی ہے اپنی جڑی آڈینس ہے تساں نی یا اساں نی، اس نے واسطے ولاگ بنانے واسطے آئے، انہاں کی دسنے واسطے آئے ہاں کہ جڑا نا کیا کچھ کشمیر نی جڑی عوام ہے کس طریقے نال عید منائی رہی ہے، خاص کر جڑے ساڑے پردیسی بھین بھرا ہے انہاں واسطے جے مطلب کہ انہاں کی بھی دسیا جائے، کیونکہ وہ پردیس وچ بیٹھے ہوئے نے، انہاں کی بھی دسیا جائے دیس آلے کس طریقے نال عید منائی رہے۔ ظاہری گل ہے، تے ہن تساں اساں ویو کرانے ماشاءاللہ، اے تکی سکنے ہو۔ اس ٹائم اس سائیڈ تو بارش آئی رہی ہے، بڑی سخت ہے، تکی سکنے ہو۔ کالی نہیری پی وی، چڑ تکی سکنے ہو ماشاءاللہ، بڑا ہی پیارا موسم ہونا جانا پیا۔ تے اس ٹائم تکنے ہن پارک آلی سائیڈ، تے پھر انشاءاللہ جانا عیدی نا نیکسٹ جا ولاگ ہوسی سیکنڈ ڈے والا، او وی تساں نال شیئر کرساں۔ تے ہن جلنے آں، تساں ساڑی ویڈیو نال نال رہنا۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں مایا بہہ کے اتھروں ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وے ٹالاں دا۔ تو کی جانے ماہیا ساڈے۔ جی ویورز، جس طرح کہ اساں تساں کی جھڑی کس نا ویو کرایا، ماشاءاللہ اتھے بھی کافی رش سا۔ اس ٹائم اتھے تھوڑا جا، تھوڑا کیا کافی زیادہ اتھے بھی رش موجود آ آصفہ بھٹو پارک وچ۔ اساں بالکل موجود آں آصفہ بھٹو نے پارک نے باہر۔ ظاہر گل ہے، اگر تساں ویڈیو تکیا بھی ہوسی کہ اتھے کافی ویڈیو بنتی ہوئی ہے کہ اتھے ایک فلائٹ ہمیشہ پارک رہنی ہے۔ جس ٹائم تساں اچھو، اس فلائٹ بالکل ریڈی ہے، تکی سکنے ہو، 10100 فلائٹ، او کھلتی وی ہے، اتھے پارک ہی۔ اساں انشاءاللہ نیکسٹ جلد از جلد یو کے آلیاں نی طرف وی ایساں، فلائٹ ساڑی یو کے نی ہے، تے تساں کی لازمی دساں۔ نال اے گل کہ وقتی اساں گھومساں پھرساں اتھے اندر، تے پھر نال فلائٹ نا وی ویو کراساں تساں کی۔ ظاہر گل کہ تساں یو کے آلے بھیناں بھرا ساں نے بہت پیار محبت کرنے، اساں انشاءاللہ اتھے تساں کول ہی ایساں۔ فلائٹ بس اتھے ہے، اڈسی نا، اساں اس نے ٹکٹ کرائی چھوڑیا۔ اج ٹکٹ لکھن گیا جی، معین خلیل ٹکٹ لکھن گیا۔ بس ہن اسی بہنا تے اچھنا ہے تے وقتی جلو تساں پارک نا ویو کرو تے انشاءاللہ نیکسٹ کوشش کرساں کہ او جیڑا پٹھانی لباس ہے نا، او ایک دا لانا لازمی ہے۔ انشاءاللہ جلو جی۔ دل دیاں حالاں دا، وے تو کی جانے ماہیا، ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے کھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ جی ویورز، جیسا کہ تساں کی اساں شروع چوں دسیا سا، سٹارٹ اساں پلاک پل تو ہویا سا، اساں آیا سا کہ میرپور جساں تساں کی دو جیڑے پارک فیمس، انہاں وزٹ کراساں، تے امید ہے کہ تساں کی ویڈیو بڑی پسند آئی ہوسی۔ اساں نال اس ٹائم موجود ہے جی صاحب بھائی جیڑے اساں نے اتھے۔ وعلیکم السلام جی، اور جی سر؟ اور الحمدللہ، آپ سنائیں؟ اچھا، اے صاحب بھائی اساں نے بیسک اتھے میرپور شہر نے رہن آلے، تے انہاں نے نال اساں نے تقریباً اساں ایک دو انہاں موبائل شاپ ہی نے بھائی ہوراں نی۔ اساں اتھوں موبائل وی کھڑے سے تے ماشاءاللہ انہاں بڑا اساں نال پیار محبت وی کیتا۔ ظاہری گل ہے، اساں اتھے آئے آں، اساں فون کری دسیا تے اتھے پہنچے۔ اساں بہت بہت شکریہ ادا کرنے آں تے تساں اساں کی اتھے جا پھیریا توریا، اس واسطے اساں شکریہ ادا کرنے آں۔ تے نال انہاں چینل نا جا لنک ہوسی نال تساں کی لازمی دیساں کہ سعد بھائی نے چینل سبسکرائب کرنا۔ اے وی ماشاءاللہ ظاہری گل میرپور نے بندے جیڑے رہنے آلے ہو، ماڑے سبسکرائبر ہو، ظاہری گل ہے تساں میرپور نے حوالے نال جنہیں وی اپڈیٹ تساں کی انہاں کول لبسی۔ اچھا جی، آپ یہ مجھے بتائیں کہ آپ نے یہاں پر جو ہے نا، آپ اکثر آتے جاتے رہتے ہیں اس پارک میں، تو جی، اکثر آتے جاتے رہتے ہیں ہم۔ تو آج تو عید کا دن تھا، تو رش آپ دیکھ سکتے ہیں، بہت ہی زیادہ رش ہے۔ عام دنوں میں ویسے اتنا رش نہیں ہوتا۔ عام دنوں میں اتنا رش نہیں ہوتا۔ نہیں، نہیں۔ تو ٹھیک ہے، تو آپ یہ بتائیں کہ عید کے دنوں میں میرپور بازار میں جو ہے، رش وغیرہ کی کیا سچویشن ہوتی ہے؟ اکثر میرپور بازار میں تو شاپس بند ہیں، اتنا رش نہیں ہوتا۔ زیادہ رش ہوتا ہے یہ پارکوں وغیرہ میں یا کوئی ہوٹل وغیرہ میں، ادھر زیادہ رش ہوتا ہے، ریسٹورنٹ وغیرہ میں۔ تو پارک وغیرہ میں اتنا زیادہ، سب سے زیادہ رش پارک وغیرہ میں ہوتا ہے، کیونکہ زیادہ پنجاب سے عوام آتی ہے کہ گھومنے پھرنے کے لیے، انجوائے کرنے کے لیے۔ تو جو میرپور والے ہوتے ہیں وہ باہر جاتے ہیں انجوائے کرنے کے لیے۔ صحیح ہے۔ زیادہ پنجاب والی، یہ سارے زیادہ پنجاب کی، یہ میرپور کے اتنی عوام نہیں ہے۔ اور رش آپ دیکھ سکتے ہیں، 3 دن آپ عید کے بہت رش ہوتا ہے ادھر۔ اچھا۔ تو باقی اس کے بعد اتنا رش نہیں ہوتا۔ انہاں گل صحیح بھائی کہ میرپور نے گھٹ بندے ہونے، اساں وی ظاہری گل ہے دوئے ضلع چوں آئے آں، ضلع کوٹلی تو اساں آئے آں، تو ظاہری گل ہے کہ اساں وی اتھے اچھی تے کافی اساں وی انجوائمنٹ کیتا۔ اچھا جی، یہ مجھے بتائیں کہ آپ کا چینل کی سچویشن اس ٹائم کیا ہے؟ کہ میرے چینل پر تو آپ آڈینس بھی خود بتا دے گی کہ ویوز بہت کم آ رہے ہیں، آپ کی کیا سچویشن ہے؟ الحمدللہ جی، ہمارا بھی ٹھیک جا رہا ہے، جیسا آپ کا یہ ہمارا بھی ویسے ہی جا رہا ہے۔ تو آپ کے میرے سیم ہی سبسکرائبر ہیں، اتنا خاص فرق نہیں ہے۔ ہاں، تو یہ بات ہے، ہم دیکھنے والوں کو یہی کہیں گے کہ پلیز ویڈیو کو ضرور لائک کریں، شیئر کریں آگے۔ اور آگے شیئر کریں، سبسکرائب بھی کریں چینل۔ تو ضرور ویڈیو شیئر کیا کریں، ساتھ لائک کا بٹن دبایا کریں۔ لائک کیا کریں۔ تو انشاءاللہ نیکسٹ نیو ویڈیو جسے تساں دسیا سا پارٹ 2، جڑا پارٹ 2 دا اج آلا نا، نیکسٹ جڑے عیدی نا دوسرا ڈے، دوسرے ڈے نا ولاگ ہوسی انشاءاللہ، وہ شیئر کرساں۔ آپ کا بہت شکریہ۔ سر، آپ کا بھی بہت شکریہ، آپ نے ٹائم نکالا تو آپ ادھر آئے، آپ نے ہمیں بلایا، تو آپ کا دل سے شکریہ ادا کرتے ہیں۔ آپ کا شکریہ کہ آپ کا ادھر آنے کا ارادہ نہیں تھا، آپ ادھر آ گئے تو آپ کا بہت شکریہ۔ آپ کا بھی شکریہ ادا کرتے ہیں۔ انشاءاللہ انشاءاللہ۔ نیکسٹ ملاقات ہوگی آپ سے، پھر آپ کو ویورز کو انشاءاللہ دکھائیں گے آگے۔ انشاءاللہ نیکسٹ یہ ہماری سائیڈ آئیں گے، تو انشاءاللہ ان کو ہم وہاں پر، وہاں کی جو ہمارے دو فیمس پلیس ہے نا، وہ کیا پیر کی پہاڑی اور ایک اور جگہ ہے جہاں پر ہم نے ولاگ بنایا تھا، وہ کیا کہتے ہیں، وہ فرائی کیا تھا مرغا۔ جی، جی۔ وہ بھی جگہ بہت ہی خوبصورت ہے۔ میں اکثر آپ کے ولاگ دیکھتا رہتا ہوں تو ماشاءاللہ بہت ہی اچھے ہوتے ہیں، تو مجھے تو اتنا پتہ نہیں ہے، میں کبھی آیا ہی نہیں اس سائیڈ، تو انشاءاللہ آپ کے پاس بہت زیادہ چکر لگائیں گے، تو ادھر بھی ولاگ وغیرہ بنائیں گے۔ انشاءاللہ، انشاءاللہ پھر نیکسٹ ویڈیو نال حاضر ہوساں، تب تک دیسو اجازت، اللہ سوہنے نے حوالے۔